ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. توهان جي سامهون هينئر الله تعاليٰ جي پاڪ ڪلام قرآن مجيد مان قرآن مجيد جي 47 نمبر سورت سورة محمد ۽ ان جي آيت نمبر 18 ان جو ڪجهه حصو تلاوت ڪيو ويو. انهي آيت جي اندر الله تعاليٰ قيامت جو ذڪر فرمايو آهي. فرمايائين ته اهي جيڪي ماڻهو آهن جيڪي انتظار ڪن پيا قيامت جو، الله تعاليٰ فرمائي ٿو اها قيامت مٿن اوچتو ايندي، بغتتن. هي قرآن مجيد ۾ الله تعاليٰ ٻي جڳهه تي فرمايو قيامت ڪيترو جلدي ايندي، وما امر الساعة الا ڪلمح البصر او هو اقرب. الله تعاليٰ فرمائي ٿو قيامت اک ڇنڀ جي اندر يا ان کان به زياده اڳ ۾ قريب اچي ويندي. انسان جڏهن اک ڇنڀي ٿو گهڻو وقت لڳي ٿو، سيڪنڊ. الله تعاليٰ فرمائي ٿو قيامت ان کان به اڳ ۾ اچي ويندي. انهي مان اندازو لڳايو. ته رب العالمين جي طاقت ڇا آهي جو سيڪنڊ جي اندر هي دنيا تهس نهس ٿي ويندي، دنيا جو نظام ختم ٿي ويندو، آسمان ڦاٽي پوندو، درياء وهي هلندا، قبرون ڦاٽي پونديون. ڪجهه وقت جي اندر، هڪ سيڪنڊ جي اندر ائين چئجي ته قيامت قائم ٿي وئي. الله تعاليٰ فرمائي ٿو، اها قيامت اوچتو ايندي، پر ڪڏهن ايندي؟ نه الله تعاليٰ اسان کي خاص ڪو ٽائيم ٻڌايو، نه الله جي پياري پيغمبر ٻڌايو. جي صحيح بخاري حديث آهي. جبريل امين اچي ٿو الله جي نبي وٽ انساني لباس ۾ ۽ سوال ڪري ٿو ته الله جا نبي، قيامت ڪڏهن قائم ٿيندي؟ پاڻ فرمائن ٿا، ما المسئول عنها باعلم من السائل، جنهن کان سوال ڪيو پيو وڃي اهو سوال ڪرڻ واري کان وڌيڪ نه ٿو ڄاڻي. گويا مون کي به ايترو ئي علم آهي جيترو توکي علم آهي. قيامت ڪڏهن ايندي، الله کان سواء ڪو به نه ٿو ڄاڻي. ان الله عنده علم الساعه، بيشڪ الله تعاليٰ وٽ آهي قيامت جو علم. ڪڏهن ايندي، الله پيغمبر کي به خاص وقت ڪونه ٻڌايو، حتيٰ ڪه اهو ملائڪ جنهن جي هٿ ۾ صور آهي، الله جو حڪم ٿيندو، صور ڦوڪيندو، قيامت قائم ٿي ويندي. ان جا ڪن الله جي عرش ڏانهن لڳل آهن، پر ان ملائڪ کي به خبر ڪونهي ته الله جي طرفان حڪم ڪڏهن ٿيندو. اهو دليل آهي ۽ انهن ماڻهن جو رد آهي جيڪي چون ٿا ته پيغمبر ما ڪان و ما يڪون جو علم رکي ٿو. هر شيء جو علم پيغمبر کي آهي. جيڪڏهن هر شيء جو علم پيغمبر کي آهي ته الله جي نبي ڇو فرمايو جبرائيل کي جيترو توکي علم آهي ان کان مٿي مون کي علم ناهي؟ ڇا نعوذ بالله الله جي نبي غلط ڳالهه ڪئي؟ علم هجڻ جي باوجود چيائون ته مون کي خبر ڪونهي؟ ائين ٿي سگهي ٿو؟ پيغمبر کي اهو ئي علم آهي جيڪو رب العالمين عطا ڪري. اهو منهنجو جملو ياد رکجو. الله علم نه ڏئي، پيغمبر کي خبر نه ٿي پوي. رب العالمين علم عطا ڪندو آهي ته پيغمبر ان کي امت تائين پهچائيندو آهي. هاڻي قيامت رب کان سواء ڪير به نٿو ڄاڻي ته ڪڏهن قائم ٿيندي. ليڪن الله جي پياري پيغمبر الله جي وحي جي تحت اسان کي ڪجهه نشانيون ٻڌايون آهن ۽ اها به الله تعاليٰ جي مهرباني اسان کي نشانيون ٻڌايون ويون، ڇو ان جي لاء ته اسان مسلمان انهي ڏينهن جي تياري ڪيون، غفلت ۾ نه هجون. اسان ذهني طور تي تيار هجون. اهو پڇڻ ته قيامت ڪڏهن ايندي، الله ٿو بهتر ڄاڻي، پر هڪ شيء ته يقيني آهي، موت اچي ٿو. ماڻهو روز مرن پيا. جنهن ڏينهن انسان مري ويو، من مات فقد قامت قيامته، جيڪو مري ويو ان جي قيامت قائم ٿي وئي. وري دنيا ۾ ڪونه ايندو، وري ان کي عملن جو موقعو ڪونه ملندو. تنهن جي ڪري هر انسان تياري رکي انهي ڏينهن جي. ۽ هڪ حديث ۾ ته لفظ اچن ٿا ته ما هو آت فهو قريب، جيڪا شيء اچي پئي اها ويجهي آهي، قريب آهي، پري ڪونهي. پري اها شيء آهي جيڪا. پر الله جي نبي جيڪي نشانيون ٻڌايون، علماء انهن جي تقسيم ڪئي آهي ٻن حصن ۾. هڪ اهي نشانيون جيڪي علامات صغريٰ آهن، ننڍيون نشانيون. ٻيون اهي نشانيون جيڪي علامات ڪبريٰ آهن، وڏيون نشانيون. ۽ وڏيون نشانيون اهي آهن جيڪي قيامت جي بلڪل قريب ظاهر ٿينديون. دجال جو اچڻ، عيسيٰ عليه السلام جو نازل ٿيڻ، دابة الارض جو نڪرڻ، سج جو اولهه کان اڀرڻ، اهي وڏيون نشانيون آهن جيڪي قيامت تي بلڪل قريب ظاهر ٿينديون. ليڪن الله جي پياري پيغمبر جيڪي ننڍيون نشانيون ٻڌايون آهن، جڏهن اسان انهن کي پڙهون ٿا حديثن جي اندر ته معلوم ٿئي ٿو اهي سڀ جون سڀ تقريباً ظاهر ٿي چڪيون آهن. تقريباً سڀ ظاهر ٿي چڪيون آهن. جيڪڏهن توهان غور ڪريو، اڄ هڪ حديث توهان جي سامهون پيش ڪريان ٿو صحيح بخاري جي، ان جي اندر الله جي نبي چند نشانيون بيان ڪيون. هي تمام وڏو موضوع آهي. جيڪڏهن نشانيون بيان ڪرڻ تي ماڻهو اچي ته شايد 10 جمعا لڳي وڃن. چند نشانيون توهان کي ٻڌائيندو وڃان. صحيح بخاري جي حديث، حديث نمبر 80، الله جو پيارو پيغمبر فرمائي ٿو، ان من اشراط الساعة ان يرفع العلم ويثبت الجهل ويشرب الخمر ويڪثر الزنا. الله جي نبي چار نشانيون هن حديث ۾ ٻڌايون ۽ جيڪڏهن غور ڪيو ته چارئي نشانيون ظاهر ٿي چڪيون آهن. پاڻ سڳورا فرمائن ٿا، قيامت جي نشانين منجهان هڪ نشاني هي آهي، ان يرفع العلم ويثبت الجهل. پاڻ فرمائن ٿا، علم کڄي ويندو، جهالت ڦهلجي ويندي. هاڻي ڪو ماڻهو سوال ڪري سگهي ٿو، ڊاڪٽر صاحب الله جي نبي فرمايو علم کڄي ويندو، هي هيتريون يونيورسٽيون، ڪاليج، تعليمي ادارا، وڏي پيماني تي تعليم ٿئي پئي ۽ الله جي نبي جو فرمان آهي ته قيامت کان اڳ ۾ علم کڄي ويندو. ان جو مقصد ڇا آهي؟ ان جو مقصد هي آهي ته ديني علم کڄي ويندو. هتي علم مان مراد دنياوي علم ڪونهي. حقيقي علم مراد آهي جيڪو انسان کي قيامت تي ڏينهن الله جي عذاب کان بچائيندو، جنت ۾ داخل ڪندو، جنهن کي اسان علم نافع چئون ٿا. هتي مراد اهو علم آهي ۽ توهان ڏسو اڄ اهو علم کڄي ويو. ادارا دنيا جي اندر مدرسا به آهن، ان ۾ ڪو شڪ ڪونهي، اڳي کان به زياده آهن، ليڪن خالصتاً قرآن حديث جو علم ڪيترن مدرسن ۾ پڙهايو وڃي؟ غور ڪريو، اهڙا مدرسا به آهن جتي حديث جا مشهور جيڪي 6 ڪتاب هڪ سال جي اندر پڙهايا وڃن، ان کي 7 سال قريبن فقه پڙهائي وڃي ٿي، اها فقه جيڪا پنهنجي ٺاهيل آهي. هڪ سال حديثن جا 6 ڪتاب، ان منجهان به مخصوص ابواب. هاڻي مون کي ٻڌايو، جيڪو طالب علم ان مدرسي مان فارغ ٿي نڪرندو، ان کي الله جي پياري پيغمبر جي احاديث جو ڇا علم هوندو؟ ڪهڙو علم هوندو؟ جنهن سال جي اندر 6 ڪتاب پڙهيا سي به پورا نه، مخصوص باب. ۽ وڏو ظلم، اهي جيڪي مخصوص ابواب پڙهايا وڃن ٿا، اتي به پنهنجو مسلڪ ثابت ڪرڻ جي لاء حديث جي اندر اهڙيون تاويلون ڪيون وڃن ٿيون، جن کي انسان جو عقل تسليم نٿو ڪري. حديث مذهب جي خلاف آهي. هاڻي تاويل ڪري حديث کي مذهب مطابق بنائي منسوخ قرار ڏبو. مون کي ٻڌايو علم کڄي ويو. اها ته الله جي وڏي مهرباني آهي. يقيناً رب العالمين جو وڏو فضل آهي ته هن ڌرتي تي اهل حديث جماعت جا مدرسا قائم ڪيا جن ۾ خالصتاً ديني علم پڙهايو وڃي ٿو. ڇهه، ست، اٺ سال طالب علم الله جي پياري پيغمبر جون حديثون پڙهندا رهيا. اها ته الله جي وڏي مهرباني آهي. توهان ڏسو علم کڄي ويو، ان جو ثبوت ڪهڙو آهي؟ هن دور جو وڏو فتنو آهي سوشل ميڊيا جو فتنو. اڄ هر ماڻهو جي هٿ ۾ موبائل آهي. فيس بڪ هلائي پيو، يوٽيوب هلائي پيو ۽ نتيجو ڇا نڪتو آهي؟ انهي فيس بڪ تي، يوٽيوب تي، سوشل ميڊيا تي جو به ماڻهو ڳالهائي پيو، اسان سمجهون ٿا ته عالم آهي ۽ دين جي ڳالهه پيش ڪري پيو ۽ ماڻهو وڏي تعداد ۾ گمراهه ٿين پيا. اهڙا ماڻهو موجود آهن. جن جون تقريرون جيڪڏهن توهان ٻڌندؤ، آئون يقين سان چوان ٿو ڪجهه تقريرون ٻڌڻ کان پوء توهان جي ذهن ۾ صحابه جي باري ۾ منفي خيالات پيدا ٿي ويندا. توهان جو صحابه جي عدالت تان، ديانت تان، امانت تان ايمان کڄي ويندو. توهان محسوس ڪندا ته نعوذ بالله جڏهن الله جي پياري پيغمبر جا صحابه به انهن جو حال هي هو ته پوء دين اسلام ڪيئن اڳتي پهتو، ڪيئن خالص رهندو؟ معنيٰ انهن ماڻهن ٽارگيٽ بنايو صحابه ڪرام کي، ڇو دين سان تي پهچائڻ وارا صحابه آهن. صحابه کي هٽائي ڇڏيو دين اسلام بچندو ئي ڪونه. نه قرآن بچندو نه حديثون بچنديون. اهڙا ماڻهو موجود آهن. لکين ماڻهو ڏسن پيا. ٻيا اهي خطيب جيڪي چاهين ٿا ته ڪو به ماڻهو ناراض نه ٿئي، اهڙيون تقريرون ڪيون وڃن جو سڀ راضي ٿي وڃن. ادا هي موٽيويشنل اسپيڪر آهي، موٽيويٽ ماڻهن کي ڪري ٿو. ڏسو ڪيڏا ٻڌڻ اچن ٿا. آئون پڇڻ چاهيان ٿو، لکين ٻڌن، لکين شامل ٿين، پر ڇا انهن شامل ٿيڻ وارن جي عقيدي ۾ ڪا تبديلي آهي؟ جيڪو قبر پرست آهي، سو ساڳيو قبر پرست آهي، بدعتي آهي، ساڳيو بدعتي. انهن جي تقريرن منجهان قوم کي ڪهڙو فائدو پئي ٿو؟ منهنجو نقطو ياد رکو، انبياء ڪرام ڪڏهن ماڻهن کي راضي ڪونه ڪيو. انبياء ڪرام سڀ کان پهرين عقيدو بيان ڪيو، يا قوم اعبدوا الله ما لڪم من اله غير ما لڪم من اله غير، اي منهنجي قوم هڪ الله جي عبادت ڪريو، توهان جو الله کان سواء ڪو اله ڪونهي، ڪو حقيقي معبود ڪونهي. پوء نتيجو ڇا نڪتو؟ کوليو قرآن، ڪيترا پيغمبر شهيد ڪيا ويا، ڪيترن کي ڏيهه نيڪالي ڏني وئي، ڪيترن کي پٿر هنيا ويا، حتيٰ ڪه الله جي نبي فرمايو، هڪ پيغمبر ڏٺم، ليس معه احد، ان سان هڪڙو امتي گڏ ڪونهي. هاڻي ڇا چوندؤ؟ نعوذ بالله پيغمبر کي حڪمت ڪونه هئي؟ ڳالهائڻ ڪونه ٿي آيو؟ اڄ اهڙو غيرو لکين ماڻهو گڏ ڪري سگهي ٿو، ڇا پيغمبر کي دين جو فهم ڪونه هو؟ ائين ڪونهي. پيغمبر سڀ کان وڏا فهيم انسان هوندا آهن، سڀ کان وڏا عالم هوندا آهن، پر ڇا آهي انهن الله جي دين کي، توحيد کي، عقيدي کي واضح نموني پيش ڪيو، قوم ناراض ٿي وئي، پيغمبرن انهي توحيد جي معاملي ۾ ڪا نرمي ڪونه ڪئي. جيڪو خطيب توحيد کي وساري ٿو، تقريرون جو هزارين هجن يوٽيوب ۾ فيس بڪ تي، پر ڏسو توحيد ڪڏهن بيان ڪئي آهي؟ توحيد بيان نٿو ڪري، شرڪ جو رد نٿو ڪري، اهو مبلغ، اهو داعي گمراهه آهي. ڪڏهن حق وارو داعي نٿو ٿي سگهي. الله اڪبر! الله جي پياري پيغمبر کان مٿي ڪو عظيم انسان هوندو؟ مڪي ۾ پٿر لڳا، جڏهن ويا آهن پاڻ طائف ۾، اوجهريون وڌيون ويون، گهٽا ڏنا ويا، ڌڪ هنيا ويا، گارگند ڪئي وئي، هجرت تي مجبور ڪيو ويو. الله جي نبي کان مٿي اخلاق ۾ ڪو اعليٰ انسان هو؟ پر ڇا آهي ته پياري پيغمبر ڪڏهن توحيد بيان ڪرڻ ۾ ڪا نرمي ڪونه ڪئي. کرو عقيدو پيش ڪيو قوم جي سامهون. پر اهي خطيب ننڍڙا ٻار ڪونهن، سڀ سمجهن ٿا. جنهن ڏينهن توحيد بيان ڪئي سون، ماڻهو ڀڄي ويندا. ماڻهو گڏ ڪونه ٿيندا. اسان جا پنهنجا تجربا آهن زندگي ۾ جڏهن توحيد بيان ڪندا آهيون ڪيترا ماڻهو اٿي ڪاوڙجي جلسن مان نڪري ويندا آهن. پوء ڇا ڇڏي ڏبو؟ بيان ڪونه ڪبو توحيد کي ماڻهن جي ناراضگي جي ڪري. الله تعالي فرمائي ٿو جڏهن قرآن توهين پڙهو ٿا اهي مشرڪ منافق ائين ڀڄن ٿا ڪأنهم حمر مستنفرة جيئن ٽهندڙ گڏهه. قرآن ٻڌڻ کان پوء ماڻهو ته ڀڳا نه. الله تعالي فرمائي ٿو جي ٽهندڙ گڏهه هجن. ماڻهو قرآن کي برداشت ڪونه ڪيو ته ڇا انهن جي لاء اسين دين کي بدلائي ڇڏينداسون؟ عقيدو تبديل ڪري ڇڏينداسون؟ نه، الله جي توحيد کي کولي بيان ڪبو، پياري پيغمبر جي سنت کي کولي بيان ڪبو، قبول ڪرڻ وارو الله توفيق ڏني قبول ڪري ويندو، جيڪڏهن ڪير قبول نه ٿو ڪري، لست عليهم بمصيطر، الله تعالي فرمائي پيغمبر انهن تي داروغو ڪونهي. اڄ اهو دور آهي گمراهيون وڏي چئجي ته مقدار ۾ علم چند ماڻهن وٽ آهي. تنهن جي ڪري الله جي نبي فرمايو، قيامت جي هڪڙي وڏي نشاني اها به آهي، ان يلتمس العلم عند الاصاغر. پاڻ فرمائن ٿا علم ورتو ويندو اصاغر ننڍن کان. ننڍن مان مراد عمر جا ننڍا نه. امام عبدالله بن مبارڪ رحمة الله عليه 181 هجري جي وفات آهي، تبع تابعي آهي، اهو چوي ٿو اصاغر مان مراد اهل بدعت. ماڻهو اهل بدعت کان علم وٺندا. ۽ جڏهن اهل بدعت کان علم وٺندا مون کي ٻڌايو پاڻ به گمراهه ٿيندا ٻين کي به گمراهه ڪندا. اسان جا سلف، محدثين ڪرام، تابعين، تبع تابعين اهي علم وٺڻ ته پري جي ڳالهه آهي اهل بدعت جي مجلس ۾ ڪونه ويندا ڇو ته ان جي مجلس ۾ ويهڻ به خطرناڪ آهي. دلين تي اثر ٿيندو، اوهان جا عقيدا تبديل ٿي سگهن ٿا، بلڪه اهل بدعت جي مجلسن جي اندر هڪڙي محدث جو قول مون کي ياد اچي ٿو، الله جون لعنتون وسن جتي قرآن سان مذاق ڪيو وڃي، حديثن سان مذاق ڪيو وڃي، توحيد کي ڊائناميٽ ڪيو وڃي، بدعتن کي ڦهلايو وڃي، ان مجلس تي الله جي رحمت ڪونه وسندي. هڪڙو مثال توهان کي ڏيان، اسان جا سلف انهن کي ڪيتري عقيدي جي غيرت هئي جيڪا هن دور جي اندر تمام ٿورڙن ماڻهن ۾ ٿي وئي. امام يونس بن عبيد 139 هجري ۾ وفات ڪئي. عظيم تابعي امام آهي، جيڪي صغار تابعين آهن ان ۾ شامل آهي. انس بن مالڪ کي ڏٺو اٿس. امام حسن بصري، محمد بن سيرين، عطا بن ابي رباح جو شاگرد آهي. ان جو پٽ خبر پئي هڪڙي ماڻهوء اچي ٻڌايو سائين توهان جو پٽ عمرو بن عبيد جي مجلس ۾ وڃي ٿو. عمرو بن عبيد ڪير هو؟ معتزله جيڪو گمراهه فرقو آهي ان جو اڳواڻ. توهان جو پٽ عمرو بن عبيد جي مجلس ۾ وڃي ٿو، شريڪ ٿئي ٿو. امام صاحب انتظار ۾ آهي، پٽ اچي پهتو، چي پٽ مون کي شڪايت پهتي آهي، تون عمرو بن عبيد جي مجلس ۾ ويهندو آهين؟ چي بابا هائو، هڪڙو دوست مون کي وٺي ويو، هليو ويس. الله اڪبر هاڻي امام صاحب ڇا چيو؟ اهو جملو اڄ اسان جي لاء مثال آهي، خصوصاً نوجوانن جي لاء ته عقيدو ڇا ٿيندو آهي؟ امام يونس بن عبيد رحمة الله عليه فرمايو، پٽ! آئون توکي زنا کان، شراب نوشي کان ۽ چوري کان منع ڪندو آهيان، پر جيڪڏهن تون شراب پين ها، زنا ڪرين ها، چوري ڪرين ها، اها شيء مون کي وڌيڪ محبوب هئي ان جي مقابلي ۾ جو تون عمرو بن عبيد جي عقيدي سان الله سان ملاقات ڪرين. ڳالهه سمجهه ۾ آئي؟ آهن اهي به برايون پر اخلاقي برايون. عمرو بن عبيد جي مجلس ۾ ويهندين عقيدي جو ٻيڙو غرق ٿيندو. عقيدي جو ٻيڙو غرق ٿيو معنيٰ جهنمي. جنت ۾ ڪونه ويندو. امام صاحب چوڻ چاهي ٿو ته اخلاقي براين کان عقيدي جون برايون انتهائي خطرناڪ آهن. تنهن جي ڪري انهن مجلسن ۾ وڃڻو آهي. ڏسو ڪهڙو ماڻهو آهي جنهن جو عقيدو درست آهي. توحيد تي پڪو پختو آهي يا نه؟ ڪهڙي جماعت سان تعلق رکي ٿو؟ هر اهل غير کان علم ڪونه وٺبو. الله جي نبي فرمايو، علم کڄي ويندو، جهالت پکڙجي ويندي، عام ٿي ويندي. اڄ توهان ڏسو وڏا وڏا اعليٰ تعليم يافته، M B B S, P H D, B E, minister, بلڪه بعض اوقات اسان جا وڏا جيڪي آهن صدر، وزيراعظم، دنياوي لحاظ کان وڏن عهدن تي آهن، پر توهان ڏسندا ته دين جي معاملي ۾ زيرو. ڪا هنن کي خبر ڪونهي ته اسين ڇا ڪيون. قبرن تي سجدا ڪندي توهان کي نظر ايندا. قبرن تي چادرون چاڙهيندي توهان کي نظر ايندا. قبر واري کان دعائون گهرندي نظر ايندا. ان کان مٿي جهالت ڪهڙي ٿيندي؟ هي قبر وارو ڇا تنهنجي تڪليف دور ڪندو؟ ڇا قبر تي سجدو ڪفر آ يا ڪونهي؟ شرڪ آ يا ڪونهي؟ قبر تي چادر چاڙهڻ معنيٰ قبر واري مان اميدون رکڻ ته هي منهنجا ڪم ڪندو، منهنجي حڪومت کي بچائيندو. اڄ اسان جا وڏا ڏسو ڪيترا گمراهه آهن. معنيٰ اسان ڪهڙي دور جي اندر آهيون. جهالت عام ٿي چڪي آهي، ان ۾ ڪو شڪ ڪونهي. ان کان پوء الله جي نبي فرمايو، ٻي نشاني پاڻ سڳورا فرمائن ٿا، يشرب الخمر، شراب پيتو ويندو، شراب عام پيتو ويندو. اڄ شراب عام آهي يا ڪونهي؟ بلڪ انتهائي افسوس سان چوڻو پوي ٿو، اڄ شراب وڪامي ٿو سرڪاري سرپرستي، گورنمينٽ کي ان جو ٽيڪس ملي ٿو. باقاعدي ڪارخانا وڏا موجود آهن جتي شراب ٺهي ٿو، حڪومت کي ٽيڪس ادا ڪيو وڃي ٿو. ان کان وڏي بدنصيبي ڪهڙي ٿيندي؟ آئون صرف الله جي پياري پيغمبر جي حديث ٻڌائيندو هلان ۽ پوء غور ڪريو ته جيڪي ماڻهو ان ڪاروبار ۾ ملوث آهن انهن تي الله جي رحمت نازل ٿيندي؟ پاڻ سڳورن ڏهه ڳالهيون ٻڌايون. صرف شراب جي سلسلي ۾ ۽ اها ڳالهه به ذهن ۾ رکو جيڪڏهن ڪو ماڻهو گناهه ڪري ٿو يقينن اهو گناهگار آهي پر گناهه ۾ تعاون ڪرڻ وارو به گناهگار آهي. الله جي نبي فرمايو نه لعن رسول الله صلي الله عليه وسلم آڪل الربا وموڪله وڪاتبه وشاهده. صحيح مسلم جي حديث آهي، پاڻ سڳورن لعنت ڪئي وياج کائڻ واري تي، وياج کارائڻ واري تي، ڪاتب لکڻ واري تي ۽ شاهدن تي، اڳتي پاڻ فرمائن ٿا وڪالهم سواء اهي سڀ جا سڀ گناهه ۾ برابر جا شريڪ. حالانڪه هن لکيو، هن وياج ڏنو ڪونهي، ورتو ڪونهي، هو شاهد بڻيو آهي. پر پاڻ سڳورا فرمائن ٿا، اهي سڀ جا سڀ گناهه ۾ برابر جا شريڪ آهن. گناهگار به گناهگار آهي، پر گناهگار سان تعاون ڪرڻ وارو گناهگار آهي. پاڻ سڳورا فرمائن ٿا، لعن الله الخمر، ابو دائود جي حديث مسند احمد ۾، الله جي لعنت آهي خود شراب تي. معنيٰ شراب خود لعنتي شيء آهي، ملعون شيء آهي. پاڻ فرمائن ٿا، وشاربها، ڳڻيندا آهيو، ڏهه لعنتون آهن، پيئڻ واري تي الله جي لعنت آهي، وساقيها، پيارڻ واري تي الله جي لعنت آهي، و بائعها، وڪڻڻ واري تي الله جي لعنت، ومبتاعها، خريد ڪرڻ واري تي الله جي لعنت، وآسرها، ٺاهڻ واري تي الله جي لعنت، ومعتصرها، ٺاراهڻ واري تي الله جي لعنت، وحاملها، کڻي پهچائڻ واري تي الله جي لعنت، والمحمولة اليه، جنهن تائين پهچايو وڃي ان تي الله جي لعنت آهي، ۽ ڏهين لعنت، وآڪل ثمنها، ان جو ملهه ۽ ٽيڪس کائڻ واري تي الله جي لعنت. ويهي سوچيو اسان ۾ اهڙا مسلمان به آهن جيڪي ڪنهن حرام خور آفيسر کي راضي ڪرڻ لاء شراب پهچائين ٿا. مون پيتو ڪونهي، تحفو ڏنو اٿم. اهڙا به آهن، اهڙي دعوت ۾ ويندا آهن جيڪي شراب جو دور هلندڙ هوندو آهي. خبر اٿس هن شادي ۾ شراب هلي ٿو، هن ميٽنگ ۾ شراب هلي ٿو. الله جي نبي ڇا فرمايو؟ من ڪان يؤمن بالله واليوم الاخر فلا يقعد علي مائدة تدار عليه الخمر. پاڻ فرمائن ٿا، جنهن دعوت ۾، جنهن دسترخوان تي شراب جو دور هلندڙ هجي، جنهن جو الله ۽ رسول تي ايمان آهي، قيامت جي ڏينهن تي ايمان آهي، ان کي گهرجي اهڙي دعوت ۾ نه وڃي. اهڙي دعوت ۾ نه وڃي. نه ويهي ان دسترخوان تي، جتي شراب جو دور هلندڙ. اڄ اسان جون دعوتون، انهن جي اندر شراب هلي ٿو سرعام. سرعام اسان جي ملڪ پاڪستان جي اندر شراب خانا کليل آهن. مشهور آهي ته بابا غير مسلم جي لاء شراب، ليڪن ڪڏهن جائزو وٺو ته توهان کي 80% مسلمان ملندا. 80% توهان کي مسلمان ملندا. ۽ اڃا وڏو نقصان منهنجو ذاتي مشاهدو آهي پنهنجي شهر جي حوالي سان. اسان جي شهر ۾ مان ڏسندو آهيان ۽ دوستن مون کي ٻڌايو آهي ته سائين تقريباً 80% نوجوان شراب ۾ غرق آهن. الله اڪبر مون کي ٻڌائي ڇا اسان جو حال ٿيندو؟ جنهن شيء تي الله لعنت ڪئي، الله جي رسول لعنت ڪئي، معنيٰ رب جي رحمت کان تڙيل. ڇا ٿيندو ان ملڪ جو، ڇا ٿيندو رعيت جو، ڇا ٿيندو حڪمرانن جو؟ حديثون موجود آهن، ڏسن پيا، ٻڌن پيا، دليل پهچن پيا، حجت قائم ٿئي پئي، پر دنيا جا فائدا ڪير ڇڏي؟ اهي ٽيڪس جيڪي ملن پيا سو ڪير ڇڏي؟ ڇا جي ڪري قيامت جي ڏينهن تي ايمان ڪونه رهيو. جيڪڏهن قيامت جي ڏينهن تي سچو ايمان هجي ها، تڏهن مسلمان مؤمن ان جو تصور ڪري سگهي ٿو؟ ۽ ان کان پوء جڏهن شراب پيئي ٿو، خبر اٿو ته ڪنهن به ٽائيم تي موت ٿي سگهي ٿي. آئون ڊاڪٽر آهيان، مون کي خبر آهي ڪيترا ماڻهن هارٽ اٽيڪ ٿيندو اٿن مري ويندا آهن، اڌ رنگ جو حملو، فالج جو حملو ٿيندو مري ويندا آهن، ڪيترن جا گڙدا فيل ٿي ويندا آهن ۽ جيرو ته ڪيترن جو ختم ٿي ويندو آهي. ليور سيروسس، جيڪي شراب پيئندا آهن جيرو ختم ٿي ويندو آهي، اندران ڳري ويندو آهي. هاڻي الله جي نبي جو فرمان، جيڪڏهن ماڻهو تي ايمان آڻي صحيح معنيٰ جي اندر ته بدن ۾ ڏڪاڻي اچي وڃي. پاڻ فرمائن ٿا، ثلاثة قد حرم الله عليهم الجنة، ٽي ماڻهو اهڙا آهن جن تي الله جنت حرام قرار ڏئي ڇڏي، جن تي جنت الله حرام قرار ڏئي ڇڏي. صحيح جامع صغير شيخ الباني رحمه الله صحيح لکي ڇڏيو. پاڻ فرمائن ٿا، پهريون ماڻهو مدمن الخمر، هميشه شراب پيئندو رهيو، شراب پيئندو رهيو تان جو موت اچي ويس، يا گاڏي ۾ ويٺو ايڪسيڊنٽ ٿيو مري ويو، يا هارٽ اٽيڪ ٿيس مري ويو، يا مو شراب نوشي هن ڪونه ڇڏي، هن توبه ڪونه ڪئي، شراب پيئندي پيئندي مري ويو. پاڻ سڳورا فرمائن ٿا، جنت ان تي حرام. ٻيو ماڻهو ماء پيء جو نافرمان، ٽيون ماڻهو ديوث، جنهن جي گهر ۾ بي حيائي جا ڪم ٿين ۽ راضي هجي، روڪڻ جي ڪوشش نه ڪري، منع نه ڪري، اهو ديوث آهي، ديوث به جنت ۾ ڪونه ويندو. هاڻي غور ڪريو، ڪيڏو وڏو گناهه آهي جو الله جي نبي فرمايو ته جيڪڏهن ان حال ۾ مري ويو، دائمي شرابي آهي، ان تي جنت حرام آهي. ۽ پاڻ سڳورا هڪڙي پيشن گوئي به ڪري ويا، صحيح بخاري جي حديث آهي، پاڻ فرمائن ٿا، ليڪونن من امتي اقوام يستحلون الحر والحرير والخمر والمعازف. الله اڪبر، ڇا پيغمبر فرمان آهي، ڪيڏي صداقت آهي جنهن ۾. پاڻ فرمائن ٿا، منهنجي امت ۾ اهڙا ماڻهو ايندا جيڪي چار ڪم حلال ڪندا. حلال ڪندا معنيٰ ڇا ته ڪم حرام آهن، ڪم حرام آهن، ان کي پنهنجي طرفان حلال ڪن. يستحلون، حرام شيء کي پنهنجي طرفان تاويلون ڪري، بهانا بنائي ان کي حلال ڪن. اهي چار شيون ڪهڙيون؟ پاڻ فرمايو، پهرين نمبر تي زنا، هر زنا. اهڙا ماڻهو آهن زنا کي به انهن حلال ڪيو آهي مختلف تاويلن سان. اسان جي ملڪ ۾ اهڙا مولوي ملي ويندا جيڪي حلال کي جائز چون ٿا، فتوائون ڏين ٿا، حلال عين. زنا آهي. زنا آهي، نڪاح آهي ئي ڪونه. قرآن جي آيت وري ظالم پيش ڪندا آهن. سائين ڏسو ڪنهن ماڻهو پنهنجي زال کي ٽي طلاقون ڏنيون، حتي تنڪح زوجا غيره، اها مائي تڏهن حلال ٿيندي جڏهن اها عورت وري ڪنهن ٻئي مرد سان نڪاح ڪري. الله جا ٻانها، رب العالمين نڪاح جي ڳالهه ڪئي آهي، حلال و نڪاح آهي ئي ڪونه. ڳالهه دماغ ۾ ويٺي، حلال و نڪاح آهي ئي ڪونه. ڪڏهن نڪاح هڪ رات لاء به ٿيو آهي؟ هفتي لاء به نڪاح ٿيو آهي؟ غور ڪريو، نڪاح عمر ڀر جي لاء ٿيندو، چند ڏينهن جي لاء نه. جيڪڏهن توهان جي نيت آهي ته مائي سان هم بستري ڪري ان کي طلاق ڏئي ڇڏيان، اهو نڪاح آهي ئي ڪونه. الله جي عظمت ڏسو، قرآن ڪريم جي عظمت. رب العالمين نڪاح جو مقصد صرف ٻن لفظن ۾ بيان ڪيو. قربان وڃي ماڻهو قرآن جي فصاحت ۽ بلاغت تان. رب العالمين جو ڪلام آهي، ڪنهن انسان جو ڪونهي. ٻن لفظن ۾ الله نڪاح جو مقصد بيان ڪيو. اڄ دنيا جا ڪتاب کڻي اچو، اهڙي گهرائي توهان کي ڪونه ملندي. فرمائي محسنين غير مسافحين. محسنين جي معنيٰ ڇا آهي؟ محسنين جو لفظ نڪتو آهي حصن منجهان. حصن عربي ۾ چئبو آهي قلعي کي. قلعو ڇو اڏبو آهي؟ دشمن کان بچاء جي لاء. پنهنجو پاڻ کي محفوظ رکڻ جي لاء. هاڻي الله تعاليٰ ڇا ٿو فرمائي؟ جڏهن مؤمن نڪاح ڪندو آهي ته عورت کي نڪاح ۾ آڻي ڄڻ پنهنجي ان نڪاح جي قلعي ۾ آڻي ته هاڻي مون کي حفاظت ڪرڻي آهي. عورت محفوظ ٿي وئي. عورت محفوظ ٿي وئي نڪاح جي قلعي ۾. غير مصافحين، صفح جو لفظ آئون محدود ڪريان ٿو معنيٰ کي، ان جي بنيادي معنيٰ آهي ڪنهن شيء جو ٽپو ڏئي ٻاهر نڪرڻ. ڪنهن شيء جو ٽپو ڏئي ٻاهر نڪرڻ. ان ۾ اشارو ٿي ويو. جي ٿورڙو غور سان ڪندا اشارو ملي ويو توهان کي ته پنهنجو مقصد پورو ڪري عورت کي ناهي ڇڏڻو. جيڪو زنا ڪندو آهي پنهنجو مقصد پورو ڪندو آهي. هيڏانهن به ساڳيو اشارو ته پنهنجو مقصد پورو ڪري عورت کي ناهي ڇڏڻو، اهو نڪاح ڪونهي، نڪاح اهو آهي جنهن ۾ هميشه نيت هجي ته عورت منهنجي نڪاح ۾ رهي. الله جي پناهه، اڳتي هلي اهڙا حالات پيش ٿي وڃن، طلاق جي نوبت اچي وڃي اها ٻي شيء، ليڪن نيت ڪونه هوندي ته مائي کي طلاق ڏئي ڇڏيندس ۽ اها نيت حلالي ۾ آهي ئي ڪونه. حلالو نيت ئي ان ۾ اها نيت ئي ڪونهي معنيٰ نڪاح ڪونهي. هاڻي الله جي نبي ڇا فرمايو؟ اهڙا ماڻهو ايندا جيڪي زنا کي حلال ڪندا. زنا جو ٻيو قسم هوندو. الله جي نبي پنهنجي زندگي ۾ اعلان ڪري ڇڏيو قيامت ڏينهن تائين حلال. پهرين حلال هو بعد ۾ حرام ڪيو. ان جي ڪري امام ابن قيم اغاثة اللهفان جيڪو ان جو ڪتاب آهي چوي ٿو ته حلالو متعي کان به بڇڙو آهي. حلالو متعي کان بڇڙو آهي ڇو ته متعو ڪنهن زماني ۾ حلال هو پوء حرام ٿيو ليڪن حلالو ڪڏهن حلال ڪونهي. ۽ ٻيو نقطو ڪيترائي نقطا آهن امام صاحب 10 کن نقطا بيان ڪيا آهن. ٻيو نقطو ته متعي ڪرڻ واري تي لعنت ڪونه آئي آهي ليڪن حلالي ڪرڻ ۽ ڪرائڻ واري تي لعنت آهي. متعو به ساڳي صورت آهي. هميشه رکڻ جي نيت آهي ئي ڪونه. هاڻي ڏسو اهڙا ماڻهو هن دور ۾ موجود آهن. الله جي نبي جي فرمان جي صداقت جيڪي زنا کي حلال ڪندا مذهبي روپ ۾. اڃا ئي اهو حلال ۽ متعو به هڪڙي قسم جو زنا بڇڙائي آهي. نڪاح ڪونهي ۽ پاڻ فرمائن ٿا والحرير ريشم کي حلال ڪيو بهانا بنائي پيور ريشم آهي پر مختلف نالا رکي ان کي حلال ڪندا. اڄ اهڙا ماڻهو آهن نالا ٻيا رکيا اٿن آهي ريشم. ٽئين نمبر تي پاڻ فرمائن ٿا والخمر شراب کي حلال ڪندا. شراب کي به حلال ڪندا اهڙا ماڻهو ايندا. پاڻ فرمائن ٿا منهنجي امت منجهان ڪي ٻين منجهان نه منهنجي امت منجهان ۽ اهڙا آهن. ڇا توهان کي ٻڌايان ڪڏهن ڪتاب کڻو نو پيالا نشو نٿا ڪن اوهان جي لاء حلال آهن ڏهون پيالو نشو ڪري ٿو اهو حرام. جيڪڏهن. نو پيالا توهان کي نشو نٿا ڪن، پي سگهو ٿا. اوهان جي لاء اهو پيالو حرام آهي جيڪو نشو ڪري. رستو کلي ويو، رستو کلي ويو. حالانڪ الله جي نبي جو فرمان آهي، ما اسڪر ڪثيره فقليله حرام. جنهن شيء جو گهڻو مقدار نشو ڪري ان جو ذرو به حرام. هڪڙي شيء گهڻي مقدار ۾ نشو ڪري ٿي ان جو ذرو به اسلام حلال ڪونه ڪيو. شراب آهي نه، هڪڙو ڦڙو پيئندا ڪجهه به ڪونه ٿيندو، پر اسلام ان جو دروازو بند ڪري ڇڏيو. ان کي چئبو آهي شريعت ۾ سد ذرائع، ته جيڪا شيء برائي تائين پهچائي ٿي دين ان جا رستا بند ڪري، ماڻهو ان برائي تائين نه پهچي. الله جي نبي فرمايو اهڙا ايندا جيڪي شراب کي حلال ڪندا ۽ پاڻ فرمائيندا اهڙا ماڻهو به ايندا منهنجي امت ۾ جيڪي ڳائڻ وڄائڻ جا اوزار ان کي به حلال ڪندا. اڄ آهن هي سي سماجي محفل آهي، هي صوفيانه محفل آهي، ڳائين پيا وڄائين پيا اوزار استعمال ڪن پيا. مذهبي روپ جي اندر هي قوالي ڇا آهي؟ اهو ڳائڻ وڄائڻ آهي جنهن ۾ شرڪيا شاعري ڪئي وڃي ٿي، اوزار به استعمال ٿين ٿا، ان کي مذهبي روپ ڏنو ويو آهي، بلڪه ان کي ثواب سمجهيو ويو آهي. ڏسو الله جي نبي جي فرمان جي صداقت، پاڻ فرمائن ٿا اهڙا ماڻهو منهنجي امت ۾ ايندا جيڪي شراب کي به حلال ڪندا. ڪڏهن چوندا بيئر آهي، ڪڏهن ان کي ڪنهن ٻئي معنيٰ ڊرنڪ جو نالو ڏيندا ۽ شراب کي واپرائيندا. ۽ الله جي نبي انهي حديث ۾ آخري نشاني ٻڌائي، پاڻ فرمائن ٿا، ويظهر الزنا، زنا تمام گهڻو ٿيندو، ظاهر ٿيندو تمام گهڻو قيامت کان اڳ ۾، ۽ اڄ اهو دور اچي چڪو آهي. زنا اهڙو گناهه آهي ٻين گناهن کان مختلف جيڪو گهڻو ڪري لڪ ۾ ٿيندو آهي. گهڻو ڪري لڪ ۾، تنهن جي ڪري اڪثر واقعا پاڻ کي معلوم ڪونه هوندا آهن. اڪثر واقعا پاڻ کي ڪونه ملندا آهن. ليڪن ان ۾ ڪو شڪ ڪونهي ته هن دور جي اندر جنهن پيماني تي زنا ٿئي پيو الله تعاليٰ رحم فرمائي. ۽ آئون چوندو آهيان ته مؤمن جيڪو هوندو نه اهو ڪڏهن ان گناهه جي باري ۾ تصور به نٿو ڪري سگهي. سوچي به نٿو سگهي ته آئون غير عورت وٽ وڃان اهڙو بڇڙو ڪم ڪريان. الله جي نبي فرمايو اذا زنى الرجل خرج منه الايمان، جڏهن انسان زنا ڪندو آهي ايمان ان اندران نڪري ويندو آهي، ٻاهر نڪري ويندو آهي. توبه ڪندو آهي سچي موٽي ايندو آهي. پر ٻڌايو ان دوران مري پوي ايمان ته ٻاهر رهجي ويندو. ايمان ته ٻاهر رهجي ويو. هي زنا ڪندي موت جو شڪار ٿي ويو. اسان کي خبر آهي ڊاڪٽر هجڻ جي ناتي ماڻهو جنسي طاقت جون دوائون استعمال ڪن ٿا ۽ جنسي طاقت جون دوائون کائيندي ڪيترا هارٽ اٽيڪ ۾ عين ٽائيم تي مري ويا، عين ٽائيم تي مري ويا. وري بلڊ پريشر ڊائون ٿي ويو، هائپو ٽينشن ۾ ويو هليا. دوا کاڌائين، بڇڙائي ڪيائين پئي، انهيء حالت ۾ مري ويو. الله جي نبي فرمان ڇا آهي؟ ايمان ٻاهر ويو، توبه نه ڪري سگهيو. الله اڪبر، مؤمن ڪڏهن اهڙي گناهه جي باري ۾ سوچي به نٿو سگهي ۽ آئون چوندو آهيان قربان وڃي ماڻهو پياري پيغمبر محمد رسول الله ڇا سمجهاڻي ڏئي، جيڪڏهن ضمير زنده آهي نه ڪڏهن مؤمن سوچي به نٿو سگهي. تصور نه ٿو ڪري سگهان. جيڪڏهن تو ۾ طاقت آهي، الله جا ٻانها نڪاح جو رستو کوليو ويو آهي، اسلام بند ته ڪونه ڪيو، نڪاح ڪر نه، شريعت توکي روڪيو ڪونهي، پر اسان جي معاشري جي جيڪڏهن جي بدنصيبي اهڙو معاشرو اسان وٽ ٺهي ويو آهي، غير مسلم جي نظريات جي اثرات تحت، هندو مت جي اثرات جي تحت ۽ يهودي ۽ عيسائي مذاهب جي اثرات جي تحت گهر واري به چوي ٿي ته ٻاهر وڃي ڪو ڌوڙ پائي، روڪيندي ڪونه گهڻو ڪري، پر گهر ۾ عورت کي زال ڪري ڪونه. اهو آهي اسان وٽ. گهر واري ٻي زال کي برداشت ڪرڻ لاء تيار ڪونهي. اهڙيون آهن عورتون، سڀ نه. مڙس جيڪڏهن ٻاهر وڃي بي حيائي جا ڪم ڪري ناراض ڪونه ٿيون ٿين، ڇو ته اها عورت گهر ۾ ڪونه آئي. هن جي حڪومت کي اڃا ڌڪ ڪونه لڳو آهي، حڪمراني قائم آهي، پر سوچي ٿي جيڪڏهن ٻي عورت زال بنجي. منهنجي حڪمراني ختم ٿي ويندي، تنهن جي ڪري مڙس تي اهو دٻاء هوندو آهي ته توکي نڪاح ڪونهي ڪرڻو، پوء ڇا ٿيندو آهي، دنيادار ماڻهو وڃي پڇڙايون ڪندا آهن. مسند احمد، صحيح سند سان حديث. پاڻ سڳورا ويٺا آهن، هڪڙو نوجوان هلي آيو، يا رسول الله! مون کي زنا جي اجازت ڏيو. دنيا ۾ اهڙا ماڻهو به هوندا آهن، سوچيندا ڪونهن ته ڇا پيو چوان ۽ ڪنهن کي پيو چوان. منهنجي سامهون ويٺل ڪير آ؟ امام الانبياء سيد المرسلين. هن خطرناڪ ڳالهه ڪئي، اصول جي خلاف، جنهن کي چئجي ته آداب جي خلاف. صحابه ڪرام اٿيا، ان کي ڌڪ هڻڻ جي لاء، جهلڻ جي لاء. الله اڪبر ماڻهو قربان وڃي الله جي پياري پيغمبر اخلاق. پاڻ فرمائيندا صحابه کي ويهه رهو. ان نوجوان کي اڳتي گهرائين. جڏهن ويجهو اچي ويٺو، پاڻ ان کان ڪجهه سوال ڪري ٿو ۽ اهي سوال هر مسلمان پنهنجي دل ۾ پاڻ کان ڪري. الله جي نبي فرمايو، الله جا ٻانها مون کي ٻڌاء، اهو عمل تون پنهنجي والده لاء پسند ڪندين؟ الله جا نبي ڪڏهن به. اهو عمل پنهنجي ماسي، خالا جي لاء پسند ڪندين؟ الله جا نبي ڪڏهن به نه. اهو عمل پنهنجي ڌيء جي لاء پسند ڪندين؟ الله جو رسول ڪڏهن به نه. اهو عمل پنهنجي پڦي يا ماسي لاء پسند ڪندين؟ پڦي جي لاء، ڀيڻ جي لاء پسند ڪندين؟ پنج رشتا. اهو نوجوان جواب ڏنو الله جو رسول ڪڏهن به نه. نه ماء جي لاء، نه ڀيڻ جي لاء، نه ڌيء جي لاء، نه پڦي جي لاء، نه ماسي جي لاء. پاڻ فرمائن ٿا الله جا ٻانها جڏهن تون برائي ڪرين ٿو ته اها به ڪنهن جي والده آهي. اها به ڪنهن جي ماسي آهي، اها به ڪنهن جي پڦي آهي، اها به ڪنهن جي ڌيء آهي، اها به ڪنهن جي ڀيڻ آهي. جيڪا شيء توکي پاڻ لاء پسند ڪونهي، ٻئي مسلمان ڀاء جي لاء پسند ڇو ڪونهي؟ ويجهو ڪن ٿا، پٺي ٿپرائين ٿا. اللهم اغفر ذنبه وطهر قلبه واحسن فرجه، اي الله تون هن ٻانهي جا گناهه معاف فرماء، يا الله هن جي دل کي پاڪ فرماء. يا الله جي شرمگاهه کي بڇڙائي کان بچاء. الله جي نبي دعا گهري، صحابه ڪرام چون ٿا، ان کان پوء نوجوان ڪنهن غير عورت ڏانهن اک کڻي به ڪونهي آئي. ڇا الله جي نبي سمجهاڻي! ڪهڙي عظيم سمجهاڻي! اڄ جيڪڏهن اسان جي معاشري ۾ اهو گناهه تمام گهڻو ٿئي ته نتيجا اسان جي سامهون آهن. اسان پنهنجي اکين سان ڏسون ٿا. ڪيتريون ڇوڪريون گهران ڀڄي وڃن ٿيون، ڪيتريون ڇوڪريون گهران نڪري وڃن ٿيون، اها به سزا آهي. گهر جو ماحول جڏهن خراب هجي ٿو ته عورت تي ٻارن تي به اثر ٿئي ٿو ته منهنجو پيء خود خراب آهي، بي حيائي جا ڪم ڪري ٿو، لڪل ته ڪونه ٿا رهن، ڳالهه آئوٽ ته ٿيو وڃي، اولاد تي اثر ٿيو آهي، گهر جو ماحول خراب ٿئي ٿو ۽ سڀاڻي اهو پٽ به چئي سگهي ٿو بابا تون ڪهڙو چڱو مڙس آهين، مون کي روڪين ٿو. الله جي نبي فرمايو زنا تمام گهڻو ۽ خاص طور تي وري زنا جيڪڏهن ڪو ماڻهو پاڙي ۾ ڪري ته ان جي قباحت ان جو گناهه جو درجو اڃا وڌيو. ڪي گناهه اهڙا آهن توهين ٻاهر به ڪريو گناهه آهي پر مسجد ۾ ڪريو وڏو گناهه آهي، يقيناً وڏو گناهه ٿي ويندو. الله جي نبي فرمايو ته اها شيء آسان آهي جو ماڻهو ڪنهن ٻي جاء تي زنا ڪري، ان جي مقابلي ۾ پاڙي جي اندر زنا ڪري ٿو، اهو 10 زنا جي تقريباً برابر آهي. او ڪما قال صلي الله عليه وسلم. معنيٰ 10 زنا جيڪڏهن پاڙي جي اندر بڇڙائي ڪري ٿو. ڇو ته پاڙي جو وڏو حق آهي. اسلام پاڙي جو وڏو حق ٻڌائي ٿو ۽ جيڪڏهن پاڙي جي اندر ڪو بڇڙائي ڪري ته ان جي قباحت، ان جو گناهه اڳي کان وڌيو وڃي. جيڪڏهن مؤمن کي ته گهرجي ته پاڙي جون مائرون ڀينرون آهن تن تي خراب نظر نه رکي، عزت ڪري، ان جو احترام ڪري. پاڻ فرمائين ٿا ته اهو مؤمن ڪونهي جنهن جي ايذائڻ کان پاڙيسري محفوظ نه آهي. مون کي ٻڌايو، ڪنهن پاڙي ۾ تو بري نگاهه رکي، ڇا اهو ايذائڻ ڪونهي؟ اها شيء تڪليف ڏيڻ ڪونهي؟ اها ته وڏي تڪليف آهي جو پاڙي جي اندر تون بري سوچ رکي آهي، خراب تو نگاهه رکي آهي. اهو ته پاڙيسري کي ته تون وڏي پيماني تي تو ان کي ايذايو آهي. الله جي نبي دوستو! ٻيون به حديثون ٻڌايون آهن، ڪيتريون حديثون آهن جن جي اندر هڪڙي نشاني پاڻ سڳورا فرمائن ٿا ته اها به آهي ته قيامت کان اڳ ۾ وياج عام ٿي ويندو. من بين يدي الساعة، قيامت کان پاڻ فرمائن ٿا، يظهر الربا، وياج عام ٿيندو، ظاهر ٿيندو. اڄ وياج جون ڪيتريون صورتون آهن ۽ اسان جا مسلمان ڀائر ان ۾ غرق آهن. معاف ڪجو، ڪيترا اسان جا دوست خود اهل حديث سڏرائڻ وارا سرڪاري ملازم آهن، رٽائر ٿين ٿا، گورنمينٽ انهن کي جي پي فنڊ تي وياج ڏئي ٿي، وٺندا آهن. ڇو ته اهڙا مولوي به آهن جن فتوائون ڏنيون ته جائز آهي، وياج ڪونهي. مون کي ياد اچي ٿو، الله جون لکين رحمتون هجن شيخ بديع الدين شاهه راشدي رحمة الله عليه کي 1990 فون ڪيم، مون چيو شاهه صاحب مون کي سروس ملي آهي ۽ جي پي فنڊ هر مهيني تي ڪٽيو ويندو آهي، ان تي وياج لڳايو ويندو آهي، ڪي مولوي حضرات چون ٿا ته وياج ڪونهي. توهان ڇا ٿا چئو؟ شاهه صاحب رحمه الله جا اڃا تائين مون کي لفظ ياد آهن، چيائين ته پٽ اهو وياج آهي. پوء منهنجي همت وڌائڻ جي لاء هڪڙو تاريخي واقعو ٻڌائين، سچو واقعو ٻڌائين ته سنڌ سيڪريٽريٽ جي اندر هڪڙو اهل حديث ملازم هو، 70 جي عشري جي اندر يا ان کان به اڳ ۾ رٽائرڊ ٿيو، ان کي ان زماني ۾ وياج جا اڍائي لک روپيا مليا، ان زماني ۾ اڄ ڪروڙ جي برابر. هي گهر کڻي آيو، گهر رکي ان کي تيلي ڏئي باهه سان ساڙي ڇڏيو. ڪهڙا ماڻهو گذريا آهن. ڪي ماڻهو چوندا آهن سائين ڪي غريب کي ڏيو. الله جا ٻانها جيڪا شيء آئون پليت سمجهان ٿو حرام سمجهان ٿو ٻئي مسلمان ڀاء کي ڇو ڏيان ٿو. مؤمن اهو آهي جيڪا پاڻ لاء شيء پسند ڪري ٿو سا ٻئي مسلمان ڀاء کي ڏي. جيڪي آئون حرام ۽ پليت سمجهان ٿو ان کي ٻئي مسلمان ڀاء کي ڇو ڏيان. چون ٿا سائين وياج ڪونهي. عجيب ڳالهه آهي. گورنمينٽ جو جيڪو فارم آهي ان تي لکيو پئي انٽريسٽ آهي. تون وياج وٺڻ چاهين ٿو يا نه؟ لفظ لکيل. هاڻي ڏيڻ وارو چوي ٿو هي وياج آهي، وٺڻ وارو چوي ٿو وياج آهي. عجيب ڳالهه آهي. وٺڻ وارو چوي ٿو وياج ڪونهي، ڏيڻ وارو چوي ٿو وياج. الله جا ٻانهو، رب جي خوف جي تحت اهي پئسا ڇڏي ڏيو، منهنجو ايمان آهي الله جي گهر ۾ بيٺو آهيان، رب العالمين توهان کي اتان کان روزي ڏيندو جو توهان جي وهم و گمان ۾ نه. ان کان به زياده ڏيندو. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب جيڪو الله کان ڊڄي ٿو، رب العالمين تڪليفن مان نڪرڻ جي لاء ان جي لاء رستا پيدا ڪري ٿو، ان کي اتان روزي ڏئي ٿو جتان ان جي وهم و گمان ۾ به نه هوندي. گمان ۾ به نه هوندي، اتان نه روزي ملندي. ته دوستو الله جي پياري پيغمبر جيڪي نشانيون ٻڌايون وڏو موضوع آهي پر هي چند نشانيون اسان جي لاء سمجهائن ته اسان پهرين نشاني علم حاصل ڪريون قرآن ۽ حديث قرآن ئي حقيقي علم آهي الله جي پياري پيغمبر حديث ئي حقيقي علم آهي ۽ انهن علماء کان حاصل ڪريون جيڪي قرآن حديث جا عالم آهن. الحمدلله جماعت اهل حديث ان ۾ ڪو شڪ ناهي. قرآن حديث جي علم بردار وڏا وڏا جيد علماء دين موجود آهن انهن کان دين حاصل ڪريو. ٻي ڳالهه ته شراب نوشي، زنا جا انتهائي خطرناڪ گناهه انهن کان پنهنجو پاڻ کي بچايو. جيڪڏهن انسان هجڻ جي ناتي اهي عمل ٿي چڪا آهن ممڪن آهي ته رستو اڃا به کليل هجي. اهو رستو ڪهڙو؟ رب جي آڏو سچي توبه ڪريو. الله تعالي فرمايو، لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا الله جي رحمت کان مايوس نه ٿيو، بيشڪ الله سڀ جا سڀ گناهه معاف ڪرڻ تي قادر آهي، هڪڙو نه سڀ گناهه، پر شرط ڪهڙو آهي؟ سچي توبه. سچي توبه جي معنيٰ ڇا آهي؟ گناهه ٿيو، رب توبه ڪريان ٿو، وري آئنده نه ڪندس. ائين نه آهي جو اڄ معنيٰ توبه ڪري سڀاڻي وري وري گناهه ڪريان. اها ڪوڙي توبه آهي. توبة الڪذابين، ڪوڙن جي توبه. سچي توبه معنيٰ وري مون کي اهو ڪم ناهي ڪرڻو. ۽ پوء رب العالمين ڪيڏو مهربان آهي. فرمايائين فاولئک يبدل الله سيئاتهم حسنات الله اهڙن جا گناهه نيڪي ۾ بدلائي ڇڏي. رب جي مهرباني ته ڏسو ڪيڏو اسان جو رب سخي آهي، مهربان آهي، الرحمان الرحيم آهي، الودود آهي، پنهنجي ٻانهن سان محبت ڪرڻ وارو جڏهن سچي توبه ڪري ٿو ان جا گناهه به نيڪي ۾ تبديل ڪري ڇڏي ٿو. الله تعالي کان دعا گهرو الله تعالي جيستائين اسان کي دنيا ۾ زنده رکي. رب العالمين ننڍا گناهه وڏا گناهه سڀني کان بچڻ جي توفيق عطا فرمائي. جيڪي گناهه ظاهر آهن جيڪي لڪل آهن الله تعالي سڀني گناهن کان بچڻ جي اسان کي توفيق عطا فرمائي. الله تعالي اسان کي توحيد کي سمجهڻ جي ۽ ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله تعالي اسان کي پياري پيغمبر جي محبت نصيب فرمائي ۽ پياري پيغمبر جي اتباع جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.